درود شريف. صلوات والسلام عليك يا سيدي يا رسول الله. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الناس، إني رسول الله إليكم جميعا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. قوت عشق سے ہر پست کو بالا کر دے، دہر میں اسم محمد سے اجالا کر دے۔ کی میرے آقا سے وفا تو نے، تو ہم تیرے ہیں۔ یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ معزز سامعين و حضرات، جي منهنجا مصطفيٰ، غلامان مصطفيٰ، مان اوهان جي سامهون تقرير جي لاءِ نه آهيان بيٺو، صرف ۽ صرف محمدي لسٽ، حيدري لسٽ ۾ نالو لکرائيندم، حسيني لسٽ ۾ نالو لکرائيندم۔ اوهان سڀ سچي محبت وارا آهيو، اوهان سڀ سچي عقيدي وارا آهيو، اوهان سڀ اهل ذڪر وارا آهيو۔ بس مان اهو ئي عرض رکندم، سچي عقيدي سان، سچي محبت سان دل واري برتن کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي، ان دل واري برتن کي ڀرڻ سرڪار مدينه، شهنشاهه مدينه جو ڪم آهي۔ سبحان. ۽ ٻيو اهو به عرض رکندم ته سچي عقيدي سان، سچي محبت سان خالي جهولين کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي، ان خالي جهولين کي ڀرڻ اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي۔ اسان کي ان ڳالهه تي فخر آهي، ڪنهن جا هٿ ڪنهن جي دامن ۾ آهن، ڪنهن جا هٿ ڪنهن جي دامن ۾ آهن۔ اسان ۽ توهان جا هٿ آل رسول، اولاد علي، الله جي ڪامل اڪمل ولي جي دامن ۾ آهن۔ سبحان الله، سبحان الله. الحمدلله اسان جو بنياد مضبوط آهي، اسان جو بنياد مضبوط آهي ته الحمدلله اسان کي سرڪار جي عشق ۾ رنگيو آ۔ ڪنهن رنگيو آ؟ جو پنهنجي ڪامل اڪمل مرشد رنگيو آ. محمدي سيرت ۾ رنگيو آ. ڪنهن رنگيو آ؟ چئو مرشد ڪامل اڪمل رنگيو آهي. حسيني سيرت ۾ ڪنهن رنگيو آهي؟ چئو مرشد ڪامل اڪمل رنگيو آهي. اي حسيني غلام! اسان ۽ توهان وڏا خوش قسمت آهيون. ڪنهن جي دل تي ڪنهن جي آڱر لڳل آ، ڪنهن جي دل تي ڪنهن جي آڱر لڳل آ. اسان جي دل تي آل رسول. آل رسول، آل رسول، اولاد علي، آل رسول، اولاد علي الله جي ڪامل اڪمل ولي جي آڱر لڳل آ، جن آڱر رکي فرمايو اٿئون، پيار محبت جا سبق ڏنا اٿئون، اهو ئي سبق ڏنو اٿئون، هٿ هجي ڪار ۾، دل هجي پروردگار ۾. ۽ اهي ئي سبق ڏنا اٿئون، گهر ۾ به هج، الله هو، الله هو، الله هو، گهر ۾ به، بآواز بلند چئو، گهر ۾ به، الله هو، بازار ۾ به، رستي ۾ به، رستي ۾ به، چئو الله هو، اٿندي به، اٿندي به، ويهندي به، گهمندي به، مسجد ۾ به، منبر تي به، چئو الله هو، الله هو، الله هو، الله هو، الله هو. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن. سڀ تعريفون چو الله تعالي جي لاء آهن. باواز بلند چو سڀ تعريفون الله تعالي جي لاء آهن. جيڪو خالق و مالڪ آهي. جيڪو خالق و مالڪ آهي. اهي لفظ مون سان گڏجي چئو الله ئي معبود آهي. هٿن کي پرچم بڻايو، هٿن کي لهرايو. مان دنيا وارن کي چوندو آهيان ته الله جي سچي توحيد توهان کي سکڻي آهي ته ڪنهن الله جي ڪامل اڪمل ولي، ڪنهن سنن جي ڪامل اڪمل مرشد يا رسول الله چوڻ واري کان سک. چؤ الله ئي معبود آهي، الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي. بآواز بلند چؤ الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي. بآواز بلند چؤ الله وحده لا شريڪ آهي. هٿن کي پرچم بڻايو لهرايو چؤ الله وحده لا شريڪ آهي، الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. چؤ الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. تمام درود و سلام سرڪار عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. باز بلند الصلوة والسلام عليك يا رسول الله عشق سان محبت سان تڙپ سان درود و سلام ۾ تڙپ پيدا ڪيو سرڪار جي نظر ته پهچي رهي آ پر اڄ اسان جي دل چئي ٿي اسان جي درود وارو ورد اسان جي دل مان زبان مان نڪري گنبد خضرا ۾ سرڪار جي قدمن ۾ پهچي. الصلوة والسلام عليك يا رسول الله عشق سان چئو محبت سان چئو الصلوة والسلام عليك يا حبيب الله. الله تعالي پنهنجي پياري حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ کي سڀ شان مقام عطا فرمائي ساري ڪائنات جي لاء رسول بڻائي مبعوث فرمايو آهي. آهي نه اسان جو اهو اسان جو عقيدو آ اهو قرآني حڪم آ. ڇا عرض ڪيم الله تعالي پنهنجي حبيب کي سڀ شان سڀ مقام عطا فرمائي پوري ڪائنات جي لاء رسول بڻائي مبعوث فرمايو آهي. سرڪار جي رسالت. سرڪار جي رسالت ڪائنات جي ذري ذري جي لاء آهي. سرڪار جي رسالت ڪائنات جي ذري ذري جي لاء عام آهي. الله تعالي پنهنجي حبيب کي وڏي شان وارو، وڏي عزت عظمت وارو بڻايو آهي. الله تعالي پنهنجي حبيب جي رسالت جو اعلان فرمائي رهيو آهي. الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، قل اي منهنجا حبيب تون فرماء، قل يا ايها الناس اني رسول الله اليڪم جميعا. قل، منهنجا حبيب تون فرماء، يا ايها الناس، اي انسانؤ، مان توهان سڀني جي لاء الله جو رسول آهيان. هن آيت ڪريمه ۾ الله تعالي پنهنجي حبيب جي رسالت عام ۽ شان کي پاڻ ظاهر فرمائي رهيو آهي. الله تعالي پنهنجي حبيب کي تمام مخلوق جو رسول بڻايو آهي ۽ تمام جهان ۽ تمام جهان ۽ تمام جهانن وارا سرڪار جا سرڪار جي امت آهن. هر نبي هر نبي هر رسول صرف پنهنجي پنهنجي امت جي لاء رسول نبي آهي مگر سرڪار عليه الصلوة والسلام ڪائنات ڪائنات جي ذري ذري جا نبي رسول آهن جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي وما ارسلناک الا کافة للناس بشيرا ونذيرا ولڪن اڪثر الناس لا يعلمون. سبحان الله. منهنجا حبيب، الله تعالي فرمائي ٿو، منهنجا حبيب، اسان توکي ائين نه موڪليوسين مگر ساري انسانن جي لاء رسول بڻائي موڪليوسين. الله تعالي ڇا فرمائي رهيو آهي، منهنجا حبيب، منهنجا پيارا حبيب، اسان توکي ائين نه موڪليوسين مگر ساري انسانن جي لاء رسول بڻائي موڪليوسين ۽ خوشخبري ڏيندڙ. بشيرا و نذيرا ۽ خوشخبري ڏيندڙ ۽ ڊيڄاريندڙ، مگر گهڻا ماڻهو نه ٿا ڄاڻين. هن آيت ڪريمه مان معلوم ٿيو ته سرڪار عليه الصلوة والسلام تمام انسانن، پوري ڪائنات جي ذري ذري جي لاء رسول نبي بڻجي آيا آهن. سبحان الله. يعني سرڪار پوري ڪائنات جي ذري ذري جي لاء نبي رسول بڻجي آيا آهن. سرڪار ايمان وارن کي جنت جي خوشخبري ڏيڻ آيا آهن. بشيرا و نذيرا سرڪار ايمان وارن کي خوشخبري ڏيڻ آيا آهن ۽ سرڪار ڪافرن منافقن کي جهنم جي باهه کان ڊيڄاريندڙ آهن. الله تعالي پنهنجي حبيب کي الله تعالي پنهنجي حبيب کي ساري ڪائنات جي ذري ذري جي لاء رسول بڻايو آهي. جاٿي خدا جي خدائي آ، جاٿي خدا جي خدائي آهي، اتي اسان جي آقا جي مصطفائي آهي. الله تعالي تمام الله تعالي تمام انبياء عليهم السلام کي نبوت رسالت ۾ برابر حصو عطا فرمايو مگر هر نبي رسول جا ڪمالات درجات علحده علحده الڳ الڳ آهن. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، تلک الرسل تلک الرسل الله تعالي فرمائي ٿو هي منهنجا رسول آهن، آدم عليه السلام کان سرڪار عليه الصلوة والسلام تائين، فضلنا فضلنا بعضهم علي بعض بعض کي بعض. واسطي فضيلت عطا فرمائي. منهم من ڪلم الله، انهن رسولن مان ڪنهن سان الله ڪلام فرمايو، يعني حضرت موسيٰ عليه السلام سان الله تعاليٰ ڪوه طور تي ڪلام فرمايو، ورفع بعضهم درجات، ۽ ڪنهن کي. ۽ ڪنهن کي، ذرا غور سان ٻڌ، ورفع بعضهم درجات، ۽ ڪنهن کي، ۽ ڪنهن کي سڀني رسولن کان افضل درجا عطا فرمايا. ۽ ڪنهن کي سڀني رسولن کان افضل درجا عطا فرمايا، يعني سرڪار عليه الصلوة والسلام کي تمام انبياء عليهم السلام کان افضل ڪثير درجات الله تعالي پنهنجي حبيب کي عطا فرمايا. الله تعالي پنهنجي حبيب کي رفعت، مرتبت، درجات جي اعتبار سان افضل و اعليٰ، بلند و بالا شان عطا فرمايو. سبحان الله سبحان الله. سرڪار عليه الصلوة والسلام جي رسالت عام آهي، سرڪار جي رسالت واضح بلند چئو، سرڪار جي رسالت عام آهي، پوري ڪائنات تمام جهان وارا سرڪار جا امتي آهن. الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، وما ارسلناک الا رحمة للعالمين منهنجا حبيب اسان توکي نه موڪليوسي مگر تمام جهانن جي لاء رحمت بڻائي موڪليوسي. الله تعالي پنهنجي حبيب کي ڪائنات جي ذري ذري جي لاء رحمة للعالمين بڻايو آهي ته سرڪار کي سرڪار کي ڪائنات جي ذري ذري جي لاء نبي رسول بڻائي مبعوث فرمايو آهي. سبحان الله. سرڪار فرمائن ٿا، سرڪار جو فرمان آهي، عن ابي هريره ان رسول الله صلي الله عليه وسلم قال بعثت قال بعثت بجوامع الڪلم ونصرت بالرعب وبينا اتيت بمفاتيح خزائن الارض. فوضعت في يدي، روايت آهي ابو هريره کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، سرڪار ڇا فرمايو؟ سرڪار فرمايو، مان جامع ڪلمات سان تمام ڪائنات جي لاء رسول بڻائي مبعوث فرمايو ويو آهيان ۽ رعب سان منهنجي مدد ڪئي وئي آهي. سرڪار جو فرمان آ، سرڪار ڇا فرمائي رهيا آهن، ۽ رعب سان منهنجي مدد ڪئي وئي آهي، الله تعالي مون کي تمام ڪائنات تي رعب، حشمت عطا فرمائي آهي ۽ مون کي زمين جي تمام خزانن جون ڪنجون هٿن ۾ ڏنيون ويون آهن. يعني سرڪار عليه الصلوة والسلام جي رسالت عام آهي، الله تعالي پنهنجي حبيب کي تمام ڪمالات، معجزات، بين برهان، تمام شان عطا فرمائي پوري ڪائنات جي لاء رسول بڻائي مبعوث فرمايو. سبحان الله سبحان الله. سرڪار ڪائنات جي ذري ذري جا نبي آهي. سرڪار ڪائنات ڪائنات آ پر سرڪار ڪائنات جي ذري ذري جا نبي آهي. سرڪار وڻن جا به نبي آهن. سرڪار سرڪار پهاڙن جا به نبي آهن. يعني پوري ڪائنات جي ذري ذري جا سرڪار نبي آهي. سرڪار فرمائن ٿا، سرڪار جي حديث آ، عن ابن عباس قال جاء. شارز ڪم سرڪار پوري ڪائنات جي ذري ذري جا نبي آهن. ان حديث کان ثابت ٿيندو ته سرڪار جو فرمان آ، عن ابن عباس قال جاء اعرابي الي رسول الله صلي الله عليه وسلم فقال بما اعرف انک نبي قال ان دعوت هذه. نخلة وتشهد اني رسول الله فدعاه رسول الله صلى الله عليه وسلم فجعل ينزل الى سقط الى النبي صلى الله عليه وسلم ثم قال ارجع فعاد فاسلم الاعرابي. روايت آهي عبدالله بن عباس کان، هڪ اعرابي ڇا عرض ڪيم سرڪار ڪائنات جي ذري ذري جا نبي آهي، سرڪار جو اسان جا دلبر نبي پوري ڪائنات جي ذري ذري جا نبي رسول آهي. روايت آهي عبدالله بن عباس کان، هڪ اعرابي. هڪ اعرابي سرڪار جي خدمت ۾ حاضر ٿيو، عرض ڪيائين، مون کي ڪيئن خبر پوي ته توهان الله جا نبي رسول آهيو؟ اعرابي ڇا عرض ڪيو، مون کي ڪيئن خبر پئي ته توهان الله جا نبي رسول آهيو؟ سرڪار فرمايو، سرڪار فرمايو، جيڪڏهن هي کجور جو وڻ، جيڪڏهن هي کجور جو وڻ گواهي ڏي ته مان الله جو رسول آهيان ته تون ايمان آڻيندين؟ سرڪار اعرابي کي فرمايو، جيڪڏهن هي کجور جو وڻ گواهي ڏي ته مان الله جو نبي رسول آهيان ته تون ايمان آڻيندين؟ اعرابيء عرض ڪيو، مان ضرور ايمان آڻيندم. سرڪار وڻ کي حڪم فرمايو ته وڻ سرڪار جي قدمن ۾ ڪري سرڪار جي رسالت جي گواهي ڏني. پوء سرڪار ان وڻ کي حڪم فرمايو ته واپس وڃ. اهو وڻ پنهنجي جڳهه تي واپس هليو ويو. ۽ اعرابي ۽ اعرابي اهو ڏسي سرڪار تي ايمان آندو، يعني الله تعالي پنهنجي حبيب کي، يعني الله تعالي پنهنجي حبيب حبيب کي ڪائنات جي ذري ذري جي لاء رسول بڻائي مبعوث فرمايو آهي. سبحان الله. يعني سرڪار وڻن جا به نبي رسول آهن. سرڪار آواز بلند چئو، سرڪار وڻن جا به نبي رسول آهن، يعني الله تعالي پنهنجي حبيب کي ڪائنات جي ذري ذري جي لاء رسول نبي بڻائي مبعوث فرمايو آهي. سرڪار جو ٻيو فرمان آ، عن ابن عباس قال قدم وفد اليمن علي رسول الله صلي الله عليه وسلم فمن يشهد لك انك رسول الله قال فضرب بيده الا حفنة حصباء فاخذها فقال هذا يشهد اني رسول الله قال فسبحن في يده وكل تشهد انك رسول الله. روايت آهي ابن عباس کان، روايت آهي ابن عباس کان، يمن کان، يمن کان هڪ وفد رسول الله صلي الله عليه وسلم جن جي خدمت ۾ حاضر ٿيو. يمن کان هڪ وفد سرڪار جي خدمت اقدس ۾ حاضر ٿيو. انهن عرض ڪيو. انهن عرض ڪيو، ڪير گواهي ڏي ٿو ته توهان الله جا رسول آهيو؟ انهن، جيڪو يمن کان وفد آيو هو، انهن سرڪار جي خدمت ۾ عرض ڪيو، ڪير گواهي ڏيندو ته توهان الله جا رسول آهيو؟ سرڪار پنهنجي هٿ مبارڪ ۾ ڪجهه پٿرين جي مٺ کڻي. سبحان الله سرڪار سرڪار پنهنجي هٿ مبارڪ ۾ ڪجهه پٿرين جي مٺ کڻي فرمايو، هي پٿريون گواهي ڏين ته مان الله جو رسول آهيان، پوء اوهان کي يقين ايندو. سرڪار ان جيڪو يمن کان وفد آيو انهن کي فرمايو، اگر هي پٿريون گواهي ڏين ته مان الله جو نبي رسول آهيان ته پوء توهان کي يقين ايندو. راوي بيان ڪري ٿو، پٿرن تسبيح پڙهي. سبحان الله. پٿرن تسبيح پڙهي آواز سان پڪاريائون، نشهد. واه واه سبحان الله. پٿرين تسبيح پڙهي آواز سان پڪاريائون، نشهد انک نشهد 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 انک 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 نشهد نشهد انک رسول الله. پٿرين جيڪي سرڪار جي هٿ مبارڪ ۾ هيون، مٺ مبارڪ ۾ هيون، انهن پٿرين مان هي آواز آيو، پٿرين گواهي ڏني، نشهد انک رسول الله، بيشڪ بيشڪ اوهان الله جا رسول آهيو. بيشڪ اوهان الله جا رسول آهيو، يعني الله تعالي پنهنجي حبيب کي درخت، پهاڙ، پٿرن، هر شيء جو نبي، رسول بڻايو آهي. قل يا ايها الناس اني رسول الله اليڪم جميعا منهنجا حبيب تون فرماء اي انسانؤ مان توهان سڀني جي لاء الله جو رسول الله جو نبي آهيان. بيشڪ سبحان الله. سرڪار جي ٻي حديث بيان ڪيان. سرڪار فرمائن ٿا، عن ابن عباس قال جاء قوم. سرڪار پهاڙن جا به پهاڙ، پٿر، درخت. سرڪار ڪائنات جي ذري ذري جا نبي رسول آهن. الله تعالي پنهنجي حبيب کي پوري ڪائنات جا ته نبي آهن پر ڪائنات جو جيڪو ذرو ذرو آهي الله تعالي ان ذري ذري جو به پنهنجي حبيب کي رسول نبي بڻايو آهي. سرڪار فرمائن ٿا، عن ابن عباس قال جاء قوم الي النبي صلي الله عليه وسلم فقالوا يا رسول الله ان بعيرا لنا قد في حائط فجاء اليه النبي صلي الله عليه وسلم فقال تعال فجاء فجاء متدعا راسه حتى ختمه واعطاه اصحابه فقال له ابو بڪر يا رسول الله كانه فقال رسول الله صلي الله عليه وسلم ما بين لا بيتها احد الا يعلم اني نبي الا كفرت الجن والانس. سبحان الله. قل يا ايها الناس اني رسول الله اليكم جميعا منهنجا حبيب تون فرماء اي انسانو مان توهان سڀني جي لاء الله جو رسول آهيان يعني پوري ڪائنات جي لاء مون کي رسول بڻايو موڪليو ويو آهي. روايت آهي ابن عباس کان ڪجهه ماڻهن ڪجهه ماڻهن سرڪار جي خدمت ۾ حاضر ٿي عرض ڪيو يا رسول الله! يا رسول الله ذرا غور سان ٻڌجو، ڪجهه ماڻهن سرڪار جي خدمت ۾ حاضر ٿي عرض ڪيو، يا رسول الله اسان جو اٺ سرڪش مست ٿي ويو آهي، سرڪار ان اٺ وٽ آيا، سرڪار ان اٺ وٽ آيا ۽ ان اٺ کي فرمايائون، ۽ ان اٺ کي فرمايائون اسان وٽ اچ. سبحان الله ته چئو. اها طاقت آ نه. ان اٺ کي فرمايائون، اسان وٽ اچ. اهو پنهنجو ڪنڌ جهڪائي، سبحان الله ته چئو. اهو اٺ پنهنجو ڪنڌ جهڪائي سرڪار جي خدمت ۾ حاضر ٿيو. سرڪار ان اٺ کي نڪيل وجهي ان جي مالڪ جي حوالي ڪيو. ان جي ان مالڪ جي ان اٺ کي ان مالڪ جي حوالي ڪيو ۽ ابوبڪر صديق عرض ڪيو، يا رسول الله صلي صحابن جو عقيدو ٻڌو. ته ابوبڪر صديق عرض ڪيو، يا رسول الله! ائين ٿو لڳي ڄڻ اهو اٺ ڄاڻي اوهان کي ڄاڻي سڃاڻي ٿو. يا رسول الله! ائين پيو لڳي، ائين ٿو لڳي ڄڻ اهو اٺ اوهان کي ڄاڻي سڃاڻي ٿو ته اوهان الله جا نبي رسول آهيو. سبحان الله سبحان الله. آواز بلند چئو سبحان الله. سبحان الله. ابوبڪر صديق شاھ فرمايو، يا رسول الله ائين ٿو لڳي ڄڻ اٺ اوهان کي سڃاڻي ٿو ته اوهان الله جا نبي رسول آهيو. سرڪار فرمايو، ٻنهي جهانن ۾ سواء نافرمان جنن، نافرمان انسانن کان علاوه هر شيء پوري ڪائنات ته ڄاڻي سڃاڻي ٿي ته مان الله جو نبي رسول آهيان. بيشڪ بيشڪ سبحان الله سبحان الله. بي ادب ته بي ادب، نافرمان ته نافرمان هوندا آهن، اهي الله جا به منڪر هوندا آهن. هتي سرڪار ڇا فرمائي رهيا آهن؟ سرڪار ڇا فرمائي رهيا آهن؟ سرڪار فرمايو، ٻنهي جانن ۾، ٻنهي جهانن ۾، سواء نافرمان جنن، نافرمان انسانن کان علاوه هر شيء پوري ڪائنات ڄاڻي سڃاڻي ٿي ته مان الله جو نبي رسول آهيان. سرڪار فرمائن ٿا، سرڪار فرمائن ٿا، ارسلت الي الخلق، ارسلت الي الخلق کافة، ارسلت الي الخلق کافة وختم بي النبيون. سرڪار فرمايو، سرڪار فرمائي رهيا آهن ته مون کي تمام مخلوق جي طرف، سرڪار فرمائي رهيا آهن ته مون کي تمام مخلوق جي طرف رسول نبي بڻائي موڪليو ويو آهي ۽ مون تي وختم بي النبيون ۽ مون تي نبوت رسالت جو سلسلو ختم ڪيو ويو آهي. ۽ مون تي، سرڪار ڇا فرمايو، ۽ مون تي نبوت، رسالت جو سلسلو ختم ڪيو ويو آهي. يا قل يا ايها الناس اني رسول الله اليڪم جميعا يعني الله تعالي پنهنجي حبيب کي هر شيء. يعني الله تعالي پنهنجي حبيب کي هر شيء، نباتات، جمادات، حيوانات، تمام مخلوقات، پوري ڪائنات جي ذري ذري جي لاء نبي، رسول بڻائي موڪليو آهي. موڪليو آهي. سبحان الله. سرڪار الله تعالي پنهنجي حبيب کي پوري ڪائنات، هر شيء، نباتات، جمادات، حيوانات، تمام مخلوقات، پوري ڪائنات، پوري ڪائنات، پوري ڪائنات جي ذري ذري جي لاء نبي. سڀ شان، سڀ شان، سڀ مقام عطا فرمائي پنهنجي حبيب کي نبي رسول بڻائي موڪليو آهي. جو اسان جا نبي پوري ڪائنات جا نبي آهن. پوري ڪائنات جي سرڪار پوري ڪائنات جي ذري ذري جا نبي آهن ۽ سرڪار تي نبوت جو. جو سلسلو، رسالت جو سلسلو، نبوت جو سلسلو ختم آهي. سرڪار کان بعد نه ڪوئي نبي آيو آ، نه ڪوئي نبي ايندو. سڀ جو تاجدار ختم نبوت بآواز بلند اڄ اهڙي للڪار سان چئو يهودين کي خبر پئي ته سرڪار جا سچا غلام پاڪستان جي ڌرتي تي زنده آهن. ٽي دفعا چئو للڪار سان چئو تاجدار ختم نبوت. ائين نعرو هڻندؤ، ائين دهلي تي جهنڊو چاڙهيندؤ. پنهنجي نبي جي لاء ته جذبو هجي نه. تاجدار ختم نبوت. ٽي دفعا چئو، للڪاري چئو، تاجدار ختم نبوت. زنده آباد، زنده آباد، زنده آباد. تاجدار ختم نبوت. تاجدار ختم نبوت. تاجدار ختم نبوت. بآواز بلند چئو. زنده آباد. هٿ مٿي ڪري ٻئي هٿ مٿي ڪري چئو. تاجدار ختم نبوت. للڪار سان چئو، يهودين کي خبر پئي ته سرڪار جا سچا غلام، سچا محمدي، سچا توحيدي، سچي ڪلمي پڙهڻ وارا پاڪستان جي ڌرتي تي آهن. تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، سيدي مرشدي، يا نبي، سيدي مرشدي، يا نبي، يا نبي. ذڪر ڪري چئو الله. هٿن کي لهرايو، مرشدن ڪريمن جو استقبال ڪيو، دل به ڪري الله، زبان به ڪري الله، عشق سان چئو، محبت سان چئو، ولولي سان چئو، هٿن کي پرچم بڻايو، هٿن کي لهرايو الله. الله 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 الله. هٿن کي پرچم بڻايو. الله. هي آواز دهلي ۾ پهچي، هي آواز آمريڪا ۾ پهچي ته خبر پئي سچا توحيدي سرڪار جا سچا غلام آهن ته پاڪستان ۾ آهن. الله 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 الله. مرشدن ڪريمن جي آمد آ، زوردار نعري جو جواب. نعرہ تڪبير، هٿ مٿي ڪري نعرہ رسالت، نعرہ تحقيق، نعرہ حيدري، مرشد حسين، رهبر حسين، تنهنجو پيارو منهنجو پيارو.